መቸስ ኣነ ንዓይ ብዛዕባኡ ጥራሕ ግዲ ኮይኑ ዝፈልጥ ገርመኒ ስነ ህይወት ዝበሃል ኣዝዩ ረቂቕ ምዃኑ ሰባት ኣብ ወርሒ በፂሖም ሕጂ እውን ናብ ማርስ ይኸዱ ኣለዉ ኮምፒተር ክሳዕ ከምዚ ቅልጣፍ ኣለዋ ከምዚ ንዓይ ብዙሕ ኣይገርመንን ስነ ህይወት ከወዳድር ከለዎ ስነ ህይወት ብፍጹም ክርዳእካ ብዘይኽእል እዚዩ ክትብሎ ብዘይትኽእል ኣገባብ ይሰርሕ መሞሪ ኣሎ መሞሪ ሚልዮን ዝኾኑ መሞሪ ሰብ ወዲ ሰብ ሓንጎሉ ይሕዝ እዩ أبي يحزز له أب حنقول ناي وهاين تروحين تواهين تطبحان تاي وصت أو وش اسمه مرخب كادو أبي إذا تتحيز له خيمي تتحيز له راح انت يفلتني زي قرمك جينا يسني هو النجار بطعم ركع لازم كيميكال لكم زي اللي خدمه تمال اختنا بتاع بيسل تبال تاع بيت بالكال كبورصه تبال شروط ترخ بس لازم تاع شمت وهيبا بيسل شون تبال نا بيسل ما لا تغير أبيسل سجي انتهي تقبر تابي سلس ما حاد توصل مسرح تكايد او وشتا استحلال خيو مسرحها انتهي تقبره نبعلا تمقاقل حجي خاصة ناب انتهي تمقاقل ناب بلازما سلس بالو تمقاقل مالت حجي بلازما سلس انتهي قبرو كيميكال ويدما انتي بارس بالو يفريو أنتي فيروس بحال صار نفسات بحال سمعكم لهم أنتي فيروس بحال صار إذا أنتي فيروس من يقتل حاجة نأتي بكتيريا أتيزله نقتله بزي أجري كلا غير مالتي أوكي يقتله قبلنا التنجار نايجي حماق نجرو حنسا أنتي فيروس مستسرحة أزي سبيسيفيك حدا نعم نتجي نعاسة تبعه التسرحة أنتي فيروس نفيروس هاي هو كاني ونسعال هاي هو كاني نسعال تبع تسرع أنتي فيروس دما نبكتيريا هاي سرعال كاني سلازي سبيسيفيك ويدما حادين إزي بس من تاك الناس ده نقول مثلكم حنت مفتح نحنت لكوت تطرح تخفت لك كم عملتها سلازي أنتي فيروس تسرع دما نتا سبيسيفيك نتا فيروس ديا بكتيريا ديا بروتوزوا ديا فانغاس ديا نعاء تباهيدا التسرعات ولا تم بكتيريا حاجة بزحات بكتيريا عندهم زلوا مليون سكون بكتيريا عندهم زلوا نقولهم بكتيريا حد عينة أنتيفيروس هيقتلهم ناتهم كسر حلهم اللوا لك خمسة نايم خاين مفاتح حنتي وين اللي كنت مفتح حنتي كما نعاء تقطم تزي كوينا أنا قال أخذ قتل لك أيتقلنا بخمسي نتي أكلتنا كمزي قال خير يقبره إذا هجي أبقلي من الوقت أنتي فيروس مستسرح نوع عملتها زخير الله أقولي وارحت راح تصنع الله أقولي سلستور هي أقولي شدشتور هي أقولي خا لايف تايم كله نابنت ناي نفيان تاريخهم كنكم ما نفيو حنسا مستحاز كاي دق مكان خلاي سلامتان تلكم أوردي إتي مكالا خلي زبالت أنتي فيروس زبالت تسرح الله نزي حزام مصنع حدما ذكرت وهيوتات زبالو ممر السلس زبالو قالو زم ذكرت وهيوتات سقي لما يمصنه كل مسولتنا ميزلس فيروس جن كلها تبرابر كتات بحال ما يصير له تنفلطوتنا يقدم ما يصير نبره ما يصير له يقولوا ما تبرابيرم تانتي فيروس تسرحو يصنع مالتي ورت داليو ابزوز حقن تاريخهم ابزوز ما دان تاريخهم بقن نحن صاب تسرحو نوي حكيت أنا هتقفيه عندنا كورونا فيروس تسرحو نيرو أنا بزح مصحف تدقاقمي أي رأهون قن شد شوار هتراح يتصنع أنتي فيروس زبل حبريتها نيرو ودحري أقن قال أكحزك أخيل مالتي سلا تفي سلا زلت أنتي فيروس أكلت كات تفي سلا زلت ناي قال لي عملت تصنع غيري قال لي راح تصنع غيري
اوكي ذا مسرح زي اخذ تكايد حجي انتاينا فاجوسايت نتي انتيجين زولنايو انتيجين زبال تي قرف نايت بكتيريا ابتي شفان نايت واهي زنبره انتيجين زبال انتيجين انتاي مالتي صره بعد صره اكلاتك مالتي بعداو زخونه ነገር ሞ አብታ ተለጥፍ ዘሎ ካብአቶ ኸይዱ እዚ አዋሃድ ዝባል ዋህዮት ተሸኪሙ በኬሚካል ናብ ቢሰልስ ወስደሉ ቢሰልስ አንቲባዮቲክ ክሰራሕ ክንደ ወስደላ ብውሕዱ ሚኒመም አገሊዩ መጽሐፍቲ 2 ከ2 ላዕል ግን ዝበዝሕ ካብ 4 መዓልቲ ላዕሊ ካብ 4 መዓልቲ ክሳዕ 30 ክሳዕ 3 ወርሒ ወስደላ ማለት ሕጂ ሓደ ከዘኻኽረኩም እዚ ሁሉ እንዳተገብረን ከለሲ HIV ዝበሃል ሕማም ዳ አካላትና ዝኩሉ መስራሕ እንዳካየደን ከሎ እንታይ ኮይኑ ንሰባት ዘጥቅዕ ዘሎ እንታይ ረኽቦ ከመይ ገር ካብዚ ሓፁር እዚ ክሓልፍ ካለ ዝብል ሕቶ ክመፅና ግድን እዩ ምክንያቱ HIV መከላኸሊ ኣካላትና ኣዕንዩ እቲ ሕማም ክፈጥር ዝኽእል ሓንሳ HIV እንድሕር ሒዝካ ኮይኑ ድማ እቲ መከላኸሊ ናይ ኣካላትና ኣዝዩ ስለ ዝዳኸም ኣብ መወዳእታ ቀትለካ ማለት እንታይ ኮይኑ ይመንዑ ዳ ዘይከላኸሉ ኣይፈልጦ እንዲ ኮይኑ ከለልዮ ዘይከኣለ ኮይኑ እንታይ ኮይኑ ክከላኸሉ ዘይከኣለ ዝብል ሕቶ ክመፅእ ናይ ግድን እዩ እንታይ እቲ ሕቶ ዝመፅእ እቲ ፋጆሳይት ሒዝዎ ዝፀንሐ ቅራፍ ወይ አንቲጀን ኣብቲ ሽፋናቱ ዝበልናዮ መን ዝኸለሉ ዘለልዮ ንዕኡ እቶም ኣወሃሃድቲ ሊምፎሳይትስ እዮም ዘለልይዎ ንሶም ኣለልዮም ናብ ቢሰልስ የዝግርዎ ማለት ፀገም ግን እንታይ ይኾን ኣብዚ ይመስለኩም እቲ ቫይረስ ናይ HIV ቀጥታ ንመን ይቀትል ነዘወሃሃዲ እንታይ ማለት እዝን ቁፅፅርን ቀቲልሎ ማለት ነቲ ሓበሬታ ነቲ ኮሚኒኬሽን ቀቲልዎ ነቲ ኮሚኒኬሽን ስለ ዝቀትሎ ሕጂ ፋንጋስ እቶ ፕሮቶዞዋ እቶ ቫይረስ እቶ መንኻ ዝብሎ ይብሉን ቢሰልስ ሓበሬታት ተዘይረኺቡ አንቲባዮቲክ ክሰርሕ ይኽእልኒ መን ክነግሮ እቲ ወሃሃዲ ከዓ ተቐቲሉ እዩ ንባዕሉ ስለዚ እንታይ ይብል ኣሎ ማለት እዩ HIV ኣካላትና ጋህ ኢሉ ይፀንሐሎ ሓበሬታት ዘየለ በቃ ሓበሬታ ክሳዕ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ከዓ ረእይዎ ኣወሃድቲ ዋህዮታት ሓበሬታ እዮም ዝሰዱ ብኬሚካል ኢለኩም እንተደኣ ክሰድዎ እንተደኣ መይቶም ንባዕሎም ኮይኖም ዘየለዉ ኮይኖም ግን በንገርካ ሓበሬታ ክስደድ ስለዚ ይዕንድረሉ ማለት እቲ HIV ስኢሎ ውሽጢ ኣትዩ ከም ድሌቱ ይንቀሳቀስ ማለት እዩ ይባዛሕ ማለት ካልእ እሞ ክታበት ኣይሰርሕሉን ክሳዕ ሕጂ እንታይ ኮይኖም ክሳበት ኣይሰርሕሉ እንዳ ነዚ HIV ዝበሃል ቫይረስ ከዓ HIV ቫይረስ ክገርመኩም ኣብ መዓልቲ 1 ቢልዮን ግዜ ላወጥ ዘገርም መልክዑ ላወጥ እንታይ ማለት መልክዑ ላወጥ ከቢብ እንተ ነይሩ ፀፊሕ ይኸውን ወይ አንጎሎ ነይሩ ኮካትር አንጎሎ ነይሩ ወይ ገለ ኣደኖ ልክዕኹም እኳ ኣይኮነኒ ከም ኣብነት ተጠቕረኩም ዘለኹ ቆቢዕ ነይርዎ ድዩ ኣይነበረን ድዩ ጫማኸ ፀሊም ድዩ ገርነ እዚኹ ዓይነታት ክኸውን ገርና እንተወሲድና ኮይናስ መልክዑ ላወጥ ማለት ይላወጥ ሕጂ እቲ አንቲባዮቲክስ ወይ ክታበት ከዓ እንታይ እዩ አንቲባዮቲክስ ካ ትሰርሕ ካልእ ነገር ዘይኮነ እዚ ከዓ እንታይ ለኩም አንተወ እንታይ ለኩም ነረ ኣዝዩ ስፔሲፊክ ሓደ ንሓደ እዩ ዝሰርሕ አንቲባዮቲክስ ወይ ክታበት እውን ንባዕሉ ስለዚ ልክዕ ከምዛ መፍትሕ ሓንቲ ሊኮቶ ንሓንቲ ሕጂ ንካልእ ተባሂሉ ዝተሰርሐ አንቲባዮቲክስ ንናይ HIV ቫይረስ ኣይቆትሉኒ ንኤችአይቪ ተባሂሉ ዝተሰርሐ አንቲባዮቲክስ ክኸውን ኣሎ ንዑ ከይስራሕ ከዓ እንታይ ፀገም ኮይኑ እዚ ቫይረስ እዚ መልክዑ እንዳለዋወጠ ከመይ ኢልካ ክሰርሓሉ እሞ እንታይ ዓይነት ክሰርሓሉ እሞ ሽዑ ኣብ ሓደ መዓልቲ ቢልዮንስ እንድሕር ይቀያይር ሃልዩ ኮይኑሲ ቤናኻ ከቢብካ ክሰርሕ ኣርባዕተ አንጎሎ ዘለዎ ድኻ ክሰርሕ እንታይ ካ ክሰርሕ ከምኡ ስለ ዝኾነ ክታበት ክሳዕ ሕጂ ክረኽብሉ ኣይከኣሉን ማለት እዚ ሓደ ካብቲ ፕሮብለም ዘሎ ስለዚ ኣካላትና almost perfect ይሰርሕ ገርመኩም perfect የለሊ ሓበሬታ ሰድድ ይሰርሕ ግን ጌጋ ከይገብር ዶ ጌጋ ይገብር ይጋገ ዝበዝሕ እዋን ኣይጋገኒ ሓደ እዋን ግን ሳሕቲ ጌጋታት ፍፅም ብፍላይ ከዓ ኣብዚ ናይ ምክልኻል ባህርያዊ ምክልኻል ሕማማት ኢና ንዛረብ ዘለና እንታይ እቲ ጋጋታት እቶም ፀረ ነብሳት ዝበልናዮም ቢሰልስ ዝበሃሉ ዳር ፕላዝማ ሰልስ ዝበሃሉ ዝሰርሕዎም አንቲባዮቲክስ እሳቶም ንወገን የጥቅዑ ዝተባሃሎም ገዲፎም ኣክንዲ ወገነ ኢሎም ኣላልዮም ዝገድፍዎ
يتقعوه بجيجا مالت الزج أجي سريز حما أظن عين حمام كمان نسو حدا خابون كو أبني تأصلكم زي تايب 1 ويدما قدامي درجة شكر يا زبال حمام وزحتو قلعو زهلو بهم يزمص أتي أكلاتنا زفتر صار نفسات أنتيبيدس نتوم بيتا زبالو وايتات انسولين صمكو قتلهم نعمس قتلهم انسولين يبلون سب انسولين تزيبل خا شكر يا عمم مالت حاده قال نخلتون يتقعو كليت نتاي نفرتيك سيندروم زبال نتي مندق منادق ويدما بيزمنت نايتي كليت يتقعما كليت دما كاب سراخم تقارص قبرا وي بارشال وي توتال مالت وي فرق كنت تخيل يا وي بملك كون تخيل يا سخا حدغنيا زخونه قالوا تالو روماتيد ارترايتس زبالو ناي ملاغوتاتن صنيحو خا حمام لب زصب دما ازيون بخم زمص ازيون داركا فوس زلو ما يكون وزحتو غزي معجس زخون ستيرويد زبالو عينت مدهانتات يوم زوسدو بريدنسولن زوان زوابم قال ግን ብዙ መድኃኒታት አሸጋሪ እነዚህ ከعوز غير የለን ነዛ አንቲባዮቲክ ተጥፈ ማለት ነው ወናቱ ጌጋ ሐበሬታ ወሃቦ ጌጋ ዝኾነ አንቲባዮቲክ አሰራህ ማለት ነው አንቲባዮቲክ አን ኻሊ ተባይል ተሰራስ ተጋጊው ነቲ አካላትካ ይዕኑ ማለት ነው እዚ ሓደ ካብቲ ኣብ ናይ አካላትና የምክልኻል ኃይሊ ዝፍጠር ማለት ነው باي ذا واي حتى ما نقول نقولكم حجي مس ميليشيا وتعذر في المعارك بوليس كتات قال زول قالات ناي وتدرنا نقولكم صنها اذا انا زوم صوزلو زي كونكو دكتور هنري هيدر زبال إيمين بيرسوناليتي تول مصحف ام مصحفو صبو غير سلازفرو انا كم ابنت اقداس خوين سلازرخبكو يابزي طوسو زلو مبر أنا زم صاحو كوا أنا مش أنا رتزغون كوا صبوني رجن أنا زيناته كم صايك لني دكتور هنري زم صاي أمريكاوي وأب مصحفتي نحكمنا مصحفتي بزاف صحافة بسبات كردو أمي الدما بوتدر ناجرا قريبو حقيقة ما ساسلي سليالو حوريتالو خمسة بالكوهم قتلت زخون أنتويرسي في الطريق ولا حجام قتلوا كيلر سلس قتلت سلس وهيتات وانت عيسولكم زو عرض له عفولي بتاخم عرض حجام زكالا قالوا له زي مسكتادرنا عزيز زكالا مساسس زغنا انا وتدرنا ملك قرنا اني توصو زلنا مالته anyway امودات انت خنول مسلكم اذن ባህሪያው ዝኾነ ምክልኻል ሕማማት ናይ ሰብነትና ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ኣሎ زليت كام دهان تسد دهان تابزو أنزي لهم دولو بكتيريا سلامي دمه نرجع أسقاي كنا تندخوني إذا خزرنا أبنا ثحره عود كوين وقت إذا لو بسرعة زي تبركليد باسيلا زبال أباي سعال كم زغل عينت بكتيريا تلامي دولو أبزغات أجرات تلامي دو خمس الله ودوت أن نعلم حوريت الله ولا هاجرناون يرأي زتلامي دو ما بفليس حكمه الله أبزي درجة زين دحرت حكا هونكا تمام نخدك على غير أشجار أكلاتنا جن أي لا مدني من المرز بهال نجري يلن أي حللني كل جزء على تقوينه كل جزء أبتتنك كوينه نزمت أزقتمي من المرز بهال كم زي مثل نافذ بهال يلن أنت تلامي تقوين من المرز يكون زلوا أكلاتنا مدخام على الرجسي في الدخامها بستفعل على عين حمامات بدقاق عم تتقع على هذا فرونكا أنتي بدز بالويس أنا نوساز بالا أكلتنا ودي دخل من مغنياته لتتقع زل حيلي برتع له مالت كالسي تأتي كذا العينة بكتيريا عينته بزحنا يتأتي كذا البكتيريا وفيروس مستي أنا أكلت كذا اللي كان يمكن خال عقم ترى زي زامر كوينو حمام كتقع كايو سلازي أنت تقبل لك مالتي ناتي ناي مكلخال عمخا بستخا لما تنك حير كم زل وقت قبر لك انت ام حير ونوج ناي مكلخال عمنا خنا حير ندرغنا انت قبر لنا اوكي مجمريا كل سب كردو زغبو
إذن كلهم كنت أقسم صراحة كيميكالات ولاتي هيلبر تي سيلز زبلنايو ويدما ليمفوسايت تي سيلز زبلنايو حبريتا سدد زبلنايو ويتواهد سيلز زبلنايو نبعلو حبريتا بكيميكال يسدد لنا زي كيميكال زي بروتين خال نقر أيكونن قال يوم هرمونات ولا توم هرمونات قال يوم كيميكالات قال يوم دما قال يوم بروتينهم قال يوم كا ليبيد ودما سبعون خدم كاب سبعين قال انتقام خون خدم سلازي تا أنتيفيروس زبلنا نبعلون قال زي كونه بروتين كلنا خو نردو بروتين بنتا إنا نردو مسلكم كم زي أونتا تراهنا نردو مرزي ون بروتين كوي سم نابنت نايتمن مرزي بروتين قال نقدر يكون زي بروتين بساعتهم أو أكلاتنا كسع 100 شخصون عين بروتين يمسروا سلازي أمات كلهم بروتين فالجي بروتين أونتاو بروتين على تقامتنا عنا قدرت زغون بروتين كالونا مالتي سلازي أكلاتنا أنت أنا مكرال عقمنا حيل كوينو أنت هنقبر لنا إذا ما تعت أنا مجيء خنبل علينا ثم تعت أنا مجيء أنت مالت بروتين الله كربوهيدرات الله كومد ماس الله زي توم استراتيجيك زبالو مسرة عينت مجوتاتهم نزي كوها هيد زغيل كسرح زغيل جن أنت هيك الله فيتامين سالو معدنات الله ما يكالو نابنت حنت كذا من كنسرح ندروينا بروتين كربوهيدرات كم دما شبحي كم ماتوني حوصة شمنتا نرحسينا كنا كالوت متحاز خون زغلو نورادو خالو متحاز خون زغلو فيتامين سيدلو خمالت سيز فيتامين سيدلونا تماتات أنا خون دروينا منبر الصبح سلاز بالعكا كربوهيدرات سكا بروتين سلاز بزحكا طرح ولا يكون بروتين نبعل خطاحات تغينو خقامون تغينو خسرع ندر غينو انتا يدلو فيتامين سي يدلو أورا خا فيتامين سي ني مكلخال نا عقم مكلخالنا يحيلو كمين تقولكمني ولا تي أكلاتنا تحت قربة كولاجين زبالة خندق ندرغينو ولا تيشو نبالو خندق ندرغينو ناقدين فيتامين سي يدلو حادي كالاي أنتوا أنتي أكسيدانت زبال تقيسنره أنتي أكسيدانت دما قيد صالي أو أكلاتنا لكيو أكلاتنا نتوم إلكترون نتيرم زوجو أم مسرعنا أكسيديشن يتألفومي تألف يتفومي كن بزح سلازخانو يملتو ينقلهم كا نزيهم كا أماني حزومي فيتامين سي فيتامين إي فيتامين إي كا كندي سرعة نزيومي كالا أي أوميغا 3 أوميغا 3 خا أنتي أكسيدانت أبز وانزي أزجي جنون زخانة وزول قلت قبال نزلوا نوزع عين حمامات كالا خرز خلكا أقداسي مخانخا كساعات يولن سلازي ناي مكل غالا عمنا حانتن تالنا زتمات أنا مقومنا تتخيلون سابلمنتاري كم بعد أوميغا 3 أمثال موسادون أقداسي خون فيتامين سي عند رأسه كل جزء خنا زوت رزق بان بزحو وان حخايم أبزخنا أوبيد أنت تخيد ما هان سبحان الله ما قوي تبزح سجاب زحيت تبزح اسمعون في سبحون قال زيمات خطنك الله مالك شكر وناي تبزح زول وريد ربعيزي أكل السبعوي لك أنا ملو بملو حكي كأنت زي بالكو أي تبزح تغينو هذا قداي أي تبلع كا خدا رستو زول صح سو كنتاي كبر يجاكم تزيبل عكاز ولا سيو زبل التحساسوا سلاز قبر نافكا خاطكم زي لو غيرم زوس دوسبات اللهم ممكن يكون أكلاتنا خند ضرقونو ناقد ننزل نايم تماطاطن مغي خيركبالو بروتين خيركبالو سبا خيركبالو شكرون خيركبالو تحط انتاي خبزح يبلن كرغدكا يبلن رغد اللي انت دا خوينو مكل خلع وما عزيز الداخم ثم ريسبتر زبال ندا غدليم زخدو ابزي طنقا كبرالو قال اكلهم قصاص أكلهم من قصاص دمان حمامات أزيز كلامنا أزيك عاد هو زي تجبرلو دي ويجبر الله يدنو جن أزي تقامي كمية مالت يو أكلهم قصاص راح بدفون تقامي اختبال زي كونسي انتاي سلز جبري أكله تزي تنقص أسك انتاي تخون زيكم اللي زجبوا تزي تنقص أسك رقود خال صعب زمسي أكلاتك دارجنا حوس من الماسخ لكن تنكر هذا خون ترير خون
يلسلس تلسلس خوينو غا تمتصاف ناتو يطفئ مالتي سيركليشن نايدم ወይ ድማ ዑደት ናይደም ይቅልጥፍ እሞ እቶም አንቶ ጥቅስናዮም ፋጆሳይትስ ወይ ድማ እቶም ቀተልቲ ዋዮታት ዝበሃሉ ቀልጢፎም ናብቲ ተጎዲኡ ዘሎ ቦታ ናይ ምኻድ ዕድል ኣለካ ኮፍ ኢልካ ትውዕል እንትኾንካ ግን እሳቶም ሓደ ብዙሖም ይንኪ ኣብ ምንቅስቃስ ይበዝሖም ብዙሖም ይንኪ ብላይቶም ኪለር ሰልስ ዝበሃሉ ተተንቀሳቀስካ ጥራሕም ክበዝሑ ዝኽእሉ ክበዝሑን ቀልጢፎም ከዓ ናብቲ መጉዳእቲ ዘለዎ ቦታ ዝበፅሑን ስለዚ ኣካላዊ ምንቅስቃስ ኣዝዩ ኣገዳሲ ዘንጠቀስናየን ኣሕምልቲ ፍረታት ቫይታሚን ሲ ስለ ዘለዎ አንቲኦክሲዳንት ስለ ዝኾነ ክትጥቀመሉ ኣለካ ፕሮቲን ስብሒ ካርቦሃይድሬት ድማ ብመሰረቱ ክስገሩ ዘይግቦም ዓይነት መከላኸሊ እዮም ብሓፈሻ ክሪአን ከሎ ኣካላዊ ምንቅስቃስ 20 ካብ 100 ንሓይልኻ መከላኸሊ ይሕይረልካ ማለት እዩ ዝበዝሐ ግን ኣመጋግባ 80% ወይ 80 ካብ 100 ግን ንሕማማት መከላኸሊ ይኹን ትረን ናይ ኣካላትካ ክህሉ እንድሕር ኮይኑ ግን ኣብዞም ኣመጋግባኻ ክትዕል ኣለዎ ማለት እዩ ሕጂ ኣይተብዝሕ ምባል ካልእ ነገር ከዓ ሓንቲ ክጥንቀቐላ ዝግባአና ኩልና ክነስተውዕላ ዝግባአና ከምዚ ፃዕዳን ፀሊምን ዝበሃል ኣይኮነን ስብሒ ዘለዎ ምግቢ ኣይተብዝሕ እንተይልኩ ሓኪምስ ኣይትብልዕ ኣይኮነን ዝብለካ ዘሎ ኣይተብዝሕ ይብለካ ኣሎ እንቋቑሖ እውን ኮለስትሮል ስለ ዘልዕል ኣይትብልዕ ኣብ ሰሙን 2 ግዜ 3 ግዜ ቆርስ እንቋቑሖ እንትቆርስካ ዝመፅእ ጉድኣት ዋላ ሓንቲ የለን ዋላ ኮለስትሮል ይሃሉ ትሕቶ እትሕቶ ግን እንታይ ኣይተብዝሕ ዝበሃል ዘሎ ምክንያቱ ኮለስትሮል ዝብል ኣርእስቲ ርእሱ ክኢሉ ዳ ሓደ እዋን ንልዕሎ ንኸውን ኮይና እምበር ኣይተብዝሕ ዝበሃል ዘሎ የድልየካ እዩ የድልየካ ምዃኑ ክስሓት ይብሉ ፕሮቲን የድልየካ እዩ ፀረ ነብሳት ክሰርሕ እንተርኾንካ ስብሒ የድልየካ እዩ ኣካላትና ዋህዮታት ሓደሽቲ ክስርሑ እንድሕር ኮይኖም ስብሒ የድልዮም ንኣብነት ኣብ መዓልቲ ካብ 60 ክሳብ 70 ቢልዮን ዋህዮታት እዮም ዝመትው ኣካላትና እዚኦም ብሓደ መንገዲ ወይ በቲ ካልእ ክትክኡ ኣለዎም እንድሕር መዓልታዊ 60-70 ቢልዮን ዋህዮታት ተጥፋእ ኣለካ ኮንካ እሞ ክትጠፍእኻ ማለት ዝሞቱ ኣለዉ ፕሮግራሙ ድዮም ዕድሞኦም ምስ ኣኸለ እዮም ጠፍኡ ካልኦት ሓደሽቲ ካ ትከቱ እንዳተተኩ ብጀካ ብሓንጎል ተዘይኮይኑ ዋህዮታት ናይ ሓንጎል ተዘይኮይኖም ዘይትኩ ሓንሳእ ምስ ተሰርሑ ልዕሊ 100 ዓመት ክኸዱ ዝኽእሉ ካልኦት ግን ዕድሞኦም ኣለዎም ዕድሞኦም ምስ በፅሑ ባዕሎም እዮም ዝመቱ ከዓ ባዕሎም ይመቱ ወይ ከዓ ኣብ ጥቕኦም ዘለዎ ዋህዮ ዕድሞኦም እንተኣክል እዮም ቀትሎም ግድም እዮም ዝብለኩም ሱሳይድ ይገብሩ ወይ ድማ እንተ ደንጉዮም ኮይኖም ድማ ጥቕኦም ዘለዎ ዋህዮ ኣኪልካ ከዓ ኢሎም ቀትሎም እዚ መስተንክራዊ እዚ ኮሚኒኬሽን እዚ ብጣዕሚ እዩ ዝገርመኩም ከምዚ ዓይነት ኣገባቢ ዘሎ እዚ ኩሉ ምክልኻል ተፈጢሩ ሰብ ካብ ዝሰርሖ ጀሚርካ ባዕልና ማለት እዩ ባህርያዊ ዝኾነ መከላኸሊ ከዓ ኣለና ተባሂሉ እንታይ ዳ ኮይና ንሓምም ዳ እሞ እዚ ኩሉ እንዳሃለወ እቲ ናይ HIV ቫይረስ ዝበልናዮ እኳ ነቲ ቀንዲ መከላኸሊ የጥቅዖ ስለ ዘሎስ ክንሓምም ተቐቢልና ኣለና ካልእ ከዳ እንታይ ሓመመና እንታይ ኮይኑ ዝሕዘና ዘሎ ኒሞንያ ዶ ዓሶ ዶ መንቲሽቶ ዶ ፋንጋስ ዶ ናይ ቆርበት ዶ ናይ ገለ ዶ ዝበሃል ሕማማት ዳ እንታይ ኮይኑ ነዚኦም ኣይከላኸልዎም እንታይ ረኸቦም ዳ ዘይከላኸልዎም እንታይ ነገሩ ዝብል ሕቶ መፅእ ኸውን ልክዕ መፅእ ናብ ቻርልስ ዳርዊን ንኽድ ቻርልስ ዳርዊን እንታይ ኢሉ ስትራግል ፎር ኤግዚስተንስ ኢሉ ንኽትነብር ተቃለስ ኢሉ እዩ ንሕና ዘይኮንና ክንነብር እንደሊ እቶም ማይክሮ ኦርጋኒዝም ዝበሃሉ ወይ ድማ እቶም ደቀቕቲ ህዋሳውያን ንሶም ከዓ ክነብሩ ይደልዮም ክነብሩ ስለደልዩ ኣብቲ ክነብሩሉ ዝኽእሉ ቦታ ከዓ ይኣትዉ ኣለዉ ክፋሩ ይደልዩ ክነብሩ ይደልዮም ምስ ኣተው ሕጂ ቃልሲ ይጅመር ኣብዚ ስትራግል ፎር ኤግዚስተንስ ኣብዚኣ ትጅምር ሓደ እቲ ናይ መከላኸሊ ዓቕምና ናትና ዝከኣሎ ይቃለስ እቶም ባክተርያ ድዮም ቫይረስ ከዓ ዝከኣሎም ይቃለሱ መነሰነፈ ብዚ ሕጂ መነሰንፍ ይትሕቶ እንተደኣ እቶም ኣትዮም ዘለዉ ባክተርያ ነቲ ናይ ምክልኻል ዓቕምና ኣዳኺሞሞ ቀቲሎሞ ትሕማን ክብርትዕ እዩ ሰኣመቱን ከብፅሕ እዩ እንተደኣ ኣትዮም በቲ ዝበዝሕ መዳዩ ዝበዝሕ መዳዩ እኮ ኩሉ ግዜ ኮና ንሓም በቲ ዝበዝሕ መዳዩ ናይ ምክልኻል ዓቕምና እንተደኣ ሓይሉ ዋላ ምልክት ናይ ሕማን ከይተሰማዓና እንከሎ መዓልታዊ ኮይም ዝኣትው ናምእታው ዳ ሚልዮንስ እዮም ከዝኣቱ መዓልታዊ ዘይኣቱ ከይመስለኩም ግን መከላኸሊ እዩ በቲ ዝበልናዮ ዝተፈላለየ መንገዲ መከላኸሊ ቤና ኣቱ ብፍንጫ ኣቱ ብኣፋ ኣቱ ቆርበት ትንጭዳሕ በቲ ቆርበትካ ብለማ ኣቱ ብርሕማ ኣቱ ብማንቱስ ኣቱ ብዙሓም ዝኣቱ ግን ምልክታት ናይ ሕማት ከር ኣያ እንከሎ በጆም ፋጆሳይትስ ዝበልናዮም ጥራሕ
በዚኦም ወይ በቶም ቀተልቲ ዋህታት ጥራሕ ተባሂሎም ጠጠው ብሉ ዳሓር ብርትዕ ብለልዮም እንድሕር ኮይኖም ናብቶም ናይ ሊምፎሳይትስ ቲ som helper ዋሃርቲ ዝበልናዮም ናብኦም ይሰግር ማለት እዩ እሶም ተረኣ በርቲዕዎም ኮይኑ ተሕማም በርቲዕ እኳ ኣሎ ማለት እዩ እዚ እቲ ካመና ስለዚ ቃልሲ ማለት ብቃልሲ ዝፍጠር ዘሎ ኩነት ነዚ ምክንያት ኮይና ሕጂ ናይ ምክልኻል ዓቕምና ከነሕይሉ ኣለና እንታይ እቲ ምክልኻል ባላንስ ዳይት ተማጣጠነ ምግቢ ብፍላይ ከዓ ቫይታሚን ሲ ኤ ኣንቲ ኦክሲዳንትስ ሙሳድ ዞም ፀረ ቀተልቲ ዋህታት ንብሎም ዘለና ከምኡ ድማ ኣካላዊ እንቅስቃስ ምዝውታር ዝበልናዮም ነዚ ከነሕይሉ ኣለና ማለት እዩ እዚ እቲ ንኣብነት ምዝማር ክኾነኩም ሕማማት ኣበይ ይበዝሑ ምፅዋር ናይ ሕማማት ኣበይ ይበዝሑ እንተልኩም ኮንኩም ኣብ ህፃናትን ኣብ ሽማግለታት ሰባትን እዩ ልዕሊ ስሳታት ዘለዉ ሰባት ዘለውን ከምኡ እንዳ ዓበኻ እንትኸድካ እንዳተጠቃዕኻ ክትከይድ ከምኡ ድማ ህፃውንቲ እንተኮይኖም ድማ ክሳብ ቲን ኤጀር ዝበፅሑ ኮታ 11 12 ዘሎ ዕድመታት ዝበፅሑ ድማ ብፍላይ ካብ ተቀዳማይ 5 ዓመት ከይመልኡ እንከለዉ ናይ ምክልኻል ዓቕሞም ኣዝዩ ትሑት እዩ ኣይማዕበለን ኣሎ እንድዩ ከምቲ ኣንተ ዝበልክኹም ሲስተም ሰልስ ዝበሃል ንባዕሉ ኣይማዕበለን እሞ ሓያላት ዝኾኑ ናይ ምክልኻል ዓቕሚ ከጥርዩ ስለዘይክእሉ ተጠቃዕቲ ትኾኑ ሕጂ ድሓን ሓደ ጎበዝ እንተኮይኑ ግን ሓደ ዕድሙኡ ሓያል ጎበዝ እንተኮይኑ ግን ናይ ምክልኻል ዓቕሙ ተሪር ከምቲ ካልእ መዳይ እዩ ጨዋዳታቱ ተረድቲኦም ኣካላቱ ተሪር እዩ ኣብ ብዙሕ መዳያቱ ጎበዝ እንተር ኮይኑሲ ንብዙሕ መዳያቱ ትመከላኸል ዓቕሙኻ ላዕሊ እዩ ዝኸውን በዚ ምክንያት እዚኦም ሕማማት ከዓ ከጥቅዑና ወይ ዘይከጥቅዑና ዝኽእሉ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እቲ ምዕዶ ኣገዳሲ እንድዩ ሓደ ነገርሲ ትመሃር ወይ ትፈልጥ ንገለ ጠቕሚ ኢልካ ክትገብሩ ስቕልካ ይኩንካን ስለ ዝመሃር ሰብ ዋላ ሓደ የለን ረብሓ ደልዩ እዩ ዝመሃር ስለዚ ካብዚ እንታይ ኢና ክንረብሕ ንኽእል ፈሊጥና ፍልጠት ህልወና እሞ ነገራት ኣሰብሂልና እንታይ እንተገበርና ንጥቀም እንታይ እንተገበርና ካብ ሕማም ንከላኸል ንኽእል እንታይ እንተገበርና ዕድመና ክንናውሕ ንኽእል እንታይ እንተገበርና ፅቡቕ ህይወት ከይተቐንዘና ከይሓመምና ክንቅፅል ንኽእል ዝብል ዕቱብ ኢሉ ሰብ ዝሓዞ ድማ ክጥቀመሉ ከም ዝኽእል ርግፀኛ ኣነ እዚ እቲ ናይ ምክልኻል ዓቕምና ስለዚ እታ ናይ ምክልኻል ባህርያዊ ምክልኻል ናይ ኣካላትና ኣብዚኣ ትውዳእ መስለኒ ምናልባት እንታይ እምበልኩ ኣነ ካብዚ ኣነ ክገልፆ ዝፀናሕኩ ተወሳኺ ሓበሬታታት መብርህታት የድልዮ እንተተባሂሉ ኣም ረዲ ንሕቶታት ክምልሽ እዚኣ ግን ተኣክል መስለኒ ዓቕመይ ብዘፍቅዶ እዚኣ ኣብዚኣ ዓፁ መስለኒ ብዛዕባ ባህርያዊ ምክልኻል ሕማማት ዝብል የቐኒየለይ